Ben seni allem edip kallem edip alacağım. Tamam anne. Dur la sen de. Amirim dayı Anne. birini ayarladı. Kızla mı buluşacağız? Ben Koçarı'ya varis getirmeden gebermem. Biz çıkıyoruz babamla, geç kalmayız. Güçlü seven kıskanır değil mi? Hadi şimdi ben niye kıskandığımı önce burada söyle. Şerif'le hicranı onlara savaş açtığımı öğrenmeleri yakındır. İsmet savcıya Eleni'yi nasıl sattı? Niye benim hayatımı çalaysın hicran? Sonumuzu anlatayım. Eleni'yi elimden alamaz. Hemen salık. Sana gitmem lazım benim. Tamam annem. Tamam annem. بعدما عرف جذاب بأن إيليني هي ابنة عادل سيكون فرحا جدا، ولكنه لن يستطيع الآن إخباره بأي شيء لأنه وعد أسماء. يعني للأسف سيتأخر ظهور السر لبعض الوقت. وأما بالنسبة لشريف، وبعدما أوقعته أسماء في الفخ وجعلت المحققة تسمع تهديده، فسيكون عليه الاختباء لبعض الوقت، ولكنه بالطبع سيعود مرة أخرى وسيحاول أن يأخذ رئاسة عائلة فورتونا من أجل الانتقام. ومن جهة أخرى سيقوم عادل برفع حمايته عن أيوب هان، وسيستغل إيسو هذا الأمر وسينتقم منه أشد انتقام، خصوصا بعدما عرف أنه قام باختطاف فاطمة من قبل. وأما بالنسبة لعادل فهو سيكون في وضع صعب للغاية بعدما يقوم بإفراغ جميع الحظائر، ولكن من سيساعده هذه المرة هو أوروتش وإيسو، وسيكونون بجانبه حتى يستعيد كل ما فقده.